السلام علیکم گلیں چاروکاں، من نور بخش داد بلوچ شمارا وتی یوٹیوب چینل ءَ وش اتک کنیں۔ گلیں چاروکاں، مرچی منی یک مزاحیہ ٹاپکے، ہمائی بارہ من شمارا یک کوہنیں قصہ گوشدارینیں۔ گڑا ما بچک ءِ نام ءَ بھی نہ گوشیں، سٹی ءِ نام ءَ نہ گوشیں، بلے بلوچستان ءِ بچکے ءِ ایڈمیشن بوت لاہور یونیورسٹی ءَ، ٹھیک ہے۔ گڑا لاہور یونیورسٹی توکا یک قبرستانے ہستے۔ گڑا اے بچکا مطلب قبرستان ءَ بلوچی ءَ گوشاں قبرستان، اردو ءَ گوشاں قبرستان۔ بلے چونکہ آ یونیورسٹی گیٹ سک مزن ءَ، آئی توکا بلڈنگ وغیرہ وغیرہ زیادہ۔ گڑا ایشی ءَ را سی آر ءَ گوشتگ کہ ترا ہر چوڑیں مسئلہ بھی منا حال بدے۔ بلے اے وتی سنگتانی گوما گردگ ءَ آیا، ہما مطلب یونیورسٹی توکا ہمے بلڈنگ ءِ دیما چہ روگا آیا، گڑا بلڈنگ ءِ مطلب اے ڈیپارٹمنٹ آ ڈیپارٹمنٹ گوشاں نا، گڑا یک جاگہ لکھتگ گریو یارڈ۔ اے وتی بلوچانی گوما روگا آیا، یکے جستے کو یار اے گریو یارڈ کجا ڈیپارٹمنٹ ہے؟ آرا کندگا کہ گریو یارڈ چی؟ گریو یارڈ قبرستان ءَ گوشاں، اے وہ نزانتی، مطلب انچو نہ سمجھتی کہ بھی گریو یارڈ قبرستان ءَ گوشاں، ٹھیک ہے۔ گڑا گلیں چاروکاں، چونکہ ایشرا سی آر ءَ گوشتگا کہ ہرچ مسئلے بھی منا حال بدے، گڑا سی آر پنجابی ایشی بیگا سی آر ءَ واٹس اپ کو بھی منا اے ڈیپارٹمنٹ دوست نہ بھی، گڑا گریو یارڈ ڈیپارٹمنٹ ءِ بارہ کمو بگو ما ہمودا رنگوانی۔ گڑا سی آر حیران بو گوشتے اے قبرستان ءَ گوشاں۔ گڑا چارتے کہ واقعی منا وتی سنگتاں رد داتا، اے گریو یارڈ قبرستان ءَ گوشاں، بلے منا گوشتی کہ اے او ڈیپارٹمنٹ ہے۔ تو گلیں چاروکاں، مرچی وش کند ہمدا چی اینڈ بو۔ امید کنی شمارا اے ویڈیو توکا کم و باز کندگ اتا۔ منا و کندگ ہچ نہ گے۔ شمارا امید کنی کندگ اتا۔ تو گلیں چاروکاں، منا اجازت بدیے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ملنے۔ اور کمپیوٹر حوالہ چی شمارا ہرچ سوال چیز ہستے، منی برے چینل وزٹ کنے، اودا کمنٹ بکنے، اور انسٹاگرام بھی چی بکنے، واٹس ایپ بھی منا شما چی کت کنے۔ مرچی میں کوئٹہ ادا موجود ہوں، اے وشیں جاگہ کوئٹہ یک پارکے، اور اے کوہ شمارا منی کیمرہ پیش دارگا، اے کوہ توکا کہ استے وڑ وڑیں جاگہ استے، شوقیں پارکے استے، اے مئے سنگت ہمارا گونا، کیمرہ مین شمارا پیش دارگا ہے۔ تو گلیں چاروکاں، زندگی توکا صرف اے نہ کہ شما منندے علم بسکے، انجوائے بھی بکنے۔ اے کوہانی سائیڈا شما اتکنے کوئٹہ اے شوقیں جاگہ اے، اے بائی پاس سائیڈا یک پارکے، شما ادا بھی کا انجوائے کت کنے۔ امید کنی کہ زندگی توکا شما وانگا چہ علاوہ دگہ بھی چیزاں توکا فائدہ چست کنے، پرچا کہ شمئے آؤکیں زندے توکا صرف علم شمارا کار نہ داں، کتاب کار نہ داں، شمارا اے وڑیں چیز بھی کار دے۔ شما اگر ہرچ کجام بھی فیلڈ ءَ بروئے، شما گوں سنگتاں دیوان کنے، گپ جنے، اے چیزانی بارہ شمارا ضرور یادگار کیت کہ ما پلان جاگہ وزٹ کو، پرچا کہ اے وڑیں چیز شمارا کیمرہ مین شمارا دیما بداں، اے شوقیں جاگہ اے۔ ادا زمستان ٹیم آپ چلیتے، انو آپ نیستے، بلے آ مردم شما گندے اودا نشتگا کہ استے انجوائے کنگا، اے لائف حصہ۔ امید کنی شمارا ویڈیو مکمل سمجھ آتکا۔ اللہ حافظ، انشاءاللہ ملنے نیکسٹ ویڈیو کمپیوٹر حوالہ چی بھی۔